اليڪشن ڪميشن کي انفارميشن ٽيڪنالاجي جي سيڪريٽري، سينيئر آفيسرن ۽ اسپينش ڪنسلٽنسي فرم جي نمائندن نادرا جي تيار ڪيل انٽرنيٽ ووٽنگ سسٽم جي ٽيڪنيڪل آڊٽ رپورٽ تي بريفنگ ڏني. بريفنگ ۾ مختلف رخن جو جائزو ورتو ويو جنهن ۾ نادرا جي ٺاهيل سسٽم جي ميڪسيڪو، فرانس ۽ اسٽونيا جي ٺاهيل سسٽم سان ڀيٽ ڪئي وئي. اليڪشن ڪميشن کي ٻڌايو ويو ته فرانس آء ووٽنگ سسٽم جو استعمال هاڻي روڪي ڇڏيو آهي جڏهن ته ميڪسيڪو ۽ اسٽونيا پنهنجي سسٽم تي اڃا تائين تجربا ڪري رهيا آهن. ڪنسلٽنٽ فرم اليڪشن ڪميشن کي ٻڌايو ته نادرا جو ٺاهيل آء ووٽنگ سسٽم عالمي معيار جو ناهي جنهن کي جديد ٽيڪنالاجي مطابق ٺاهڻ جي سفارش ڪئي وئي آهي. Chief election commissioner Sikandar Sultan Raja جي صدارت هيٺ اليڪشن ڪميشن جا ٻه اجلاس ٿيا. اجلاسن جو مقصد سائنس ۽ ٽيڪنالاجي طرفان اليڪشن ڪميشن کي اليڪٽرانڪ ووٽنگ مشين جو ڊيمو ڏيڻ هيو. سائنس ۽ ٽيڪنالاجي واري وزارت اليڪشن ڪميشن کي آگاهه ڪيو ته ڊيمو تيار ڪرڻ ۾ اڃا ڪجهه وقت لڳندو، ايندڙ مهيني جي ٽئين هفتي تائين اهو مڪمل ٿي ويندو، ان کانپوء اي وي ايم پروٽو ٽائيپ جو ڊيمو اليڪشن ڪميشن کي ڏنو ويندو.